السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید تے تساں ݙیہدے پئے وے اپݨا پسندیدہ تے پیارا چینل چلتا پھرتا گڈولا۔ جی دوستو، تہاکوں پتہ ہے کہ روزانہ تہاݙے واسطے ہک نویں ویڈیو گھن کے آنداں۔ اے کل رات جیڑھا ہے، اے رات گزری ہے جیڑھی، اے ہک نواں کم تھئے شہر دے وچ۔ میں آکھیا دوستاں نال شیئر کراں چا۔ راتیں ݙو موٹر سائیکلاں آلے ودے ہن عنایت اللہ خان نیازی دے گھر دے کول۔ اتھاں انہاں موٹر سائیکل روکن۔ اتوں عثمان شاہ ݙیہدا کھڑوتا ہئی۔ اوں آکھیا، ارے کون ہن جیڑھے بندے اتھاں اے رک ڳئن آ کے؟ ݙیکھݨ میں انہاں دا پتہ کروں۔ بھائی اوندا حاجی شاہ ٹارچ گھن کے تلے لتھے تے، ہاں بھئی، کون ہیوے تساں؟ او ݙو پولیس آلے ہن تے ہک سول وردی دے وچ ہئی۔ انہاں حاجی شاہ کوں گݙی دے وچ ٻلہائے تے تھاݨے تے گھن ڳئن۔ حالانکہ ساݙا جیڑھا اے گڈولا ہے، اے سٹی دی حدود وچ ہے ہی نہیں۔ ساݙا تھاݨہ صدر ہے، سٹی نہیں۔ اے سٹی آلے چا کے گھن ڳئن۔ سوال تے اے ہے کہ صدر دے ایریے دے وچ سٹی آلی پولیس کے ودی کریندی ہے؟ سٹی آلی پولیس کوں تاں نہیں ہووݨا چاہیدا نا اتھاں۔ بہرحال سٹی آلے گھن ڳئے۔ مزے دی ڳالھ، ہک تریجھا بندہ جیڑھا نال ودا ہئی، اوکوں منشیات دے کیس which, بقول انہاں دی، اوکوں منشیات دے کیس which اساں نپی ودے ہیں۔ تے جیڑھا او منشیات دے کیس which ودا ہئی، او اپݨی بائیک تے ودا ہئی، اپݨی بائیک او خود چلائی ودا ہئی۔ اور سارا اعتراض کیتا ہے، یار بھئی، اے کیویں تساں ملزم نپی ودے، تے اپݨی بائیک ہی آپ چلائی ودے، گھن اے کنی مل ونڄے، تساں کیا کریسو؟ بہرحال شاہ صاحب کوں رات گھن ڳئن، ساݙے واسطے قابل احترام ہن۔ تہاکوں پتہ دوستو، روزانہ چوریاں تھیندین شہر دے، روزانہ چوری تھیندی ہے۔ ہݨ آپ جاڳ کے آپ پہرا ݙیوݨا پوندا ساکوں۔ ہݨ ݙسو بھئی، اساں آپ اگر حفاظت کروں تاں انہاں کوں جیڑھا نا بھئی اساں چنڳے نہیں لڳدے۔ یا تاں وت ساݙی اے حفاظت کرن، اے وی ساݙی حفاظت نہیں کریندے، ڈاکے چوریاں روز دیاں تھیندیاں، جو بندہ آپ ایہو کرے تاں پولیس نپ گھندی ہے۔ تے سارے دوستاں کوں گزارش اے ہے کہ کل بعد نماز جمعہ، جمعے دی نماز توں بعد سارے شہر آلے پیر عثمان شاہ دی جاہ تے کٹھے تھیسن۔ تے اتھوں اساں سارے شہر آلے ڈی پی او دے پیش تھیسوں۔ تے ڈی پی او کوں اساں گزارش کریسوں بھئی اے جو روزانہ ساݙے نال اے وقوعہ تھیندا کھڑوتے، روزانہ چوریاں کھڑیاں تھیندیاں ہن۔ بھئی یا تاں ساکوں جیڑھا نا کوئی گشت آلی گݙی ݙیو، ساݙا حفاظت دا بہترین کوئی انتظام کیتا ونڄے، نہیں تاں بس ساکوں ٹھیکری پہرے دی اجازت ݙتی ونڄے۔ وت اساں اپݨے شہر دی آپ حفاظت کریسوں۔ ہݨ تاں پوزیشن اے ہے کہ رات حاجی شاہ او غریب ٹارچ گھن کے تلے لتھے تلے، اوکوں آہدن تیرے کول ناجائز اسلحہ ہے، اس آکھیا ہاں، جیڑھا اسلحہ ہے توں گھن چا۔ تاں دوستو، کل ساݙی گزارش ہے سارے شہر آلیاں دی، اے ہک اجتماعی فائدہ ہے، انفرادی نہیں۔ اے ہݨ کوئی خالی شاہ جی ہوݨاں دا مسئلہ نہیں، سارے شہر دا مسئلہ ہے، سارے شہر دی حفاظت دا مسئلہ ہے۔ تے اساں گزارش کریسوں کہ سارے شہر آلے کل بعد نماز جمعہ سارے کٹھے تھیوو۔ تے مختلف میڈیا آلیاں کوں آکھا ڳیا ہے، ٻئے چینلاں آلے وی آسن، ساݙی کوریج کریسن انشاءاللہ۔ تے سارے یار دوست، سارے اساں ہی آکھسوں، تے تساں وی جیڑھے جیڑھے تہاݙے اپݨے یار دوست ہن، ساراں کوں دعوت ݙیو۔ کل سارے اتھاں کٹھے تھیون انشاءاللہ۔ تے کل ڈی پی او دے پیش تھی کے تے اساں اپݨا مدعا بیان کریسوں، تے انشاءاللہ ساݙی کوئی نہ کوئی سݨوائی تھی ویسی۔ جی۔ محترم ڈی پی او صاحب، اہل علاقہ دی طرفوں اساݙی اڄ پرامن اور ہو سڳدے کل پورا احتجاج اپیل ہوسی۔ گزشتہ ہک مہینے توں اساں پورا محلہ پوری رات جاڳدے ہیں۔ آئے رات ڈکیتی اور گن پوائنٹ تے گھراں کوں لٹا ویندا ہے، بچاں کوں یرغمال بݨایا ویندا ہے۔ جیندی وجہ توں پورا محلہ رات کوں چھتاں تے جاڳدا ہے اور اے پسماندہ علاقہ ہے۔ ساݙا پورا محلہ ڈیلی ویجز تے کم کرݨ آلے، ݙیہاڑی کریندا ہے، سارا ݙینہہ ݙیہاڑی کریندا ہے، رات کوں جاڳدا ہے۔ اساں سارے نفسیاتی مریض ہو ڳئے ہیں۔ قانون دے تحفظ دے بارے اگر ڳالھ کیتی ونڄے، ساکوں قانون دا اتنا تحفظ ہے کہ جیڑھے اساں رات دی رکھوالی کرݨ آلے سرچ لائٹ کریندے ہیں، قانون آلے ساکوں پکڑ ویندے ہن۔ اور لاقانونیت اتنی ہے، ایریا میرا صدر لڳدا ہے اور میرے بھائی کوں رات سٹی پولیس چا کے پوری رات حبس بے جا چ رکھا ہے۔ نہ کوئی چیز برآمد، نہ کوئی چیز۔ اساں ڈاکو ہیں، کیا اساں اپݨا تحفظ نہ کروں؟ اس توں بہتر ہے اساں اپݨی ہر چیز چا کے تے ڈاکواں کوں پیش کر ݙیوں۔ اساݙی پرامن احتجاج ہے، اساں احتجاج ریکارڈ کرویندے پئے ہیں۔ اساکوں یا ٹھیکری پہرے دی اجازت ݙتی ونڄے۔ اساں ہر ایریے تے اپݨے بندے تعینات کریسوں، جس کوں گن دی وی اجازت ݙتی ونڄے۔ اساں اپݨی حفاظت آپ کریسوں۔ اگر اے نہیں ہو سڳدا، ول ساکوں گشت دی گݙی اور موٹر تے گشت ݙتا ونڄے۔ کم از کم چار گݙیاں ہوون جیڑھیاں پورے آل اراؤنڈ ایریے دا راؤنڈ کرن۔ لہذا ساݙی ڈی پی او صاحب کوں ریکویسٹ ہے کہ ساݙی اس احتجاج تے، اس اپیل تے عمل کیتا ونڄے اور ایس ایچ او صاحب کول پچھا ونڄے کہ جس ٹائم ساکوں ایریا صدر لڳدے، اڄ جس ٹائم اساں ایس ایچ او صاحب دے پیش تھئے ہیں ٹھیکری پہرے واسطے، ساکوں ایس ایچ او صاحب آہدے تہاکوں صدر ایریا لڳدا ہے اور رات توں بھائی کوں چا کے ویندا پئے، رات کیڑھے قانون دے تحت توں میرے بھائی کوں سٹی ایریا چ رکھدا پیا ہے؟ اہل علاقہ چ ݙیکھو، کوئی بزرگ ہے، کوئی بچہ ہے، ہر بندہ دن کوں اپݨی ݙیہاڑی کریندے اور پوری سارے محلے دے وچ ݙو ترائے وارداتاں تھیندیاں پئین جی، دن دیہاڑے اور رات دے ٹائم which. کل رات the time تقریباً 12:45 دا ہوسی جی کہ پولیس موٹر سائیکل تے آئن، موٹر سائیکل بند کیتا ہے، آ کے انہاں کول پچھا ہے کہ بھائی کون؟ آکھے پولیس آلے جی، تلاشی ݙیو جی۔ تلاشی کیتی ہے، کوئی چیز برآمد کونی ہوئی جی۔ آکھے چلو تھانہ جی۔ سٹی تے آن، ساکوں لڳدا آیا صدر ہے۔ پوری رات ذلیل و خوار تھیندے رہے ہیں۔ اے اہل علاقہ سارا اکٹھا ہے جی۔ اے آئن، انہاں گواہی ݙتی ہے کہ واقعی سارے محلے دے وچ روزانہ ڈیلی ویجز تے ترائے چار وارداتاں تھیندیاں ہن۔ ہݨ اساں صدر وچ ونڄوں، سٹی وچ ونڄوں، کیڑھے قانون دے کول اساں پیش تھیوں کہ ساکوں اپݨا تحفظ ملے؟ مہینہ تھیندا پئے، روزانہ دا چور ہن۔ اڳوں فائر تھیوے، اڳوں مقابلہ کریندن، اتھاں کوئی وی نہیں ویندا۔ ساݙی جرات نہیں ہے تاں ٻاہر مترݨ دیوں، ساکوں پولیس چا گھندی ہے۔ ساتھ تاں ساتھ الٹا ساکوں چور بݨائی کھڑی ہے۔ اتنا تاں کونی نہ بندہ لڳا ونڄے، کوئی بھوالی چا مارے، کوئی ایہو چکر ہے۔ ہݨ رات آئی، سٹی والے چا گھدا۔ ہݨ سٹی تے ڳئے ہوں کہ تساں تاں سٹی تھیوے نہیں، تساں صدر ہی تھیوے۔ ہاں؟ جیڑھے اساں صدر ہی چاہسے، وت ساکوں رات ریسٹ آوݨا نا۔ آکھیا ٹھیک ہے یار، تہاݙے صدر دا مسئلہ ہے، صدر والے تہاݙے نال ڳالھ کریسن۔ سارا رات ایویں ذلیل کیتا نے، کہیں لے اݙے، کہیں لے اݙے، سارا گلیاں چ پا کے ودے رہے۔ پریشانی ہے۔ ݙینہہ کوں ساریاں مزدوری کریندے، رات سارا جاڳدا ہے۔ بزرگاں دی لازمی بݨاویں جیڑھے نال ٹر کے آئے کھڑے۔ اساں انصاف منگدے پئے ہیں۔ ووٹ دی ساکوں لوڑ ہی کونی۔ نہ اساں کہیں کوں ݙیندے۔ ساکوں صرف تحفظ چاہیدا ہے، انصاف چاہیدا ہے۔ ساݙی کسے نال کوئی لڑائی جھڳڑا کوئی شے کونی، ساکوں اپݨی جان دا تحفظ چاہیدا ہے۔ اساں غیر پورے اہل محلہ کوں، ہک ساݙے گھرانے کوں نہیں، پورے اہل علاقہ کوں۔ اس ٹائم قانون ہر بندہ پریشان ہے۔ ساݙے کول کونی، کوئی قانونی تحفظ ساکوں کونی۔ اگر اساں اپݨی سیکورٹی واسطے نکلدے ہیں تو الٹا قانون ساکوں ذلیل کریندا ہے۔ تیرا پیشاب تے نکلے، پولیس کوں چا او میں، اچھا، ٹھیک۔ سارے شہراں وچ تہاکوں پتہ ہے کہ جیڑھی رات انہاں نال زیادتی تھئی تھی، تہاکوں آپ سارا پتہ ہے۔ تہاکوں مزید تفصیل وی اساں ݙسیندے ہیں کہ سارے شہراں کوں، سارا کوں ساݙی ایہہ گزارش ہے کہ کل بعد نماز جمعہ سارے اتھاں کٹھے تھیسو۔ اتھے نا اساں ایس ایچ او کول انہاں کوں یا ڈی پی او کول انہاں کوں جیندے کول ویسے ہوں پروگرام بݨا کے کٹھا ویسوں۔ تے تساں سارے شہر آلاں اتھاں کٹھا تھیوݨا ہے۔ اے چیز نہیں ݙیکھݨی کہ کون ہے، کون نہیں۔ اے ݙیکھو کہ اڄ اگر انہاں نال زیادتی تھیندی پئی ہے تے اساں شہر آلے خاموش رہ ونڄوں، تے یقین کرو، اے کل انہاں نال ݙو نال تھیسی، ہک نال نہ تھیسی، ݙو نال، ݙو نال تھیسی۔ تے تساں شہر آلے مہربانی کرو، ساݙا ساتھ ݙیو، تاکہ اساں اے زیادتیاں تھیندیاں پئین، اے زیادتی توں اساں بچ ونڄوں۔ جیڑھی زیادتی تھئی ہے، او تہاکوں ساری ہݨ آپ تفصیل نال ݙسا ݙیندے کہ کیڑھی زیادتی تھئی۔ السلام علیکم۔ سادات فیملی نال تعلق رکھیندے ہیں جی، بخاری خاندان جی۔ آئے روز ساݙے محلہ دے وچ کوئی ایسا دن نہیں کہ کوئی وقوعہ نہ ہووے جی۔ اپݨے گھر دے تحفظ واسطے، آپدے اہل محلہ دے تحفظ واسطے اساں پہرہ ݙیندے ہیں جی۔ اس پہرے دے باوجود وی ہک ٹارچ دے نال اساں ہک موٹر سائیکل والا کوں روکا ہے، پولیس والے ہن جی، الٹا انہاں ٹارچ وی گھن گھدے تے نالے آکھے اسلحہ تہاݙے کول جی، کوئی چیز برآمد نہیں ہوئی۔ اس دے باوجود ساکوں سٹی دے وچ گھن کے لڳے ڳئے جی، حالانکہ ساکوں صدر ایریا لڳدا ہے جی۔ تے پوری رات جیڑھی ہے تکلیف دے وچ اساں سٹی دے وچ گزاری ہے جی۔ تے میرا بس مختصر کہ اہل محلہ کوں پیغام ہے، پورے گڈولا کوں پیغام ہے کہ ہک گڈولا ہک میݙا گھر نہیں، او ساراں دا گھر ہے جی۔ تے اساں سارے ہک ݙوجھے واسطے جان ݙیوݨ واسطے تیار ہیں۔ ہر روز غریب گھر دے وچ چوری تھیندی ہے جی، اور بالکل سرعام اسلحے دے اتے جی، نوک دے اتے اسلحہ رکھ کے جی ہر چیز جیڑھی ہے تے ضبط کیتی ویندی ہے جی۔ تے کل جمعے نماز توں بعد انشاءاللہ جی میٹنگ ہے، اور اساں سارے اہل علاقہ، پورا محلہ اکٹھے تھی کے جی ڈی پی او صاحب کول یا ایس ایچ او تھانہ سٹی صدر کول ویسوں جی، اساں اپݨے تحفظ واسطے ونڄݨا جی۔ ساکوں تحفظ ݙتا ونڄے، ساکوں یا سیکورٹی ݙتی ونڄے یا ٹھیکری پہرہ ݙتا ونڄے جی۔ ساݙی اپیل ہے جی اعلیٰ حکمران تک جی کہ ساݙے نال جیڑھا ہے تاں خصوصی تعاون کیتا ونڄے جی۔ جی السلام علیکم۔ ساروں توں پہلے تاں میں شکریہ ادا کریساں بھائی حمید دا کہ جیڑھے اس لمحے ساݙے کول آئن اور سوشل میڈیا دے تھرو ہک ساݙی آواز بلند ہوندی پئی ہے۔ نالے میں مشکور ہاں پورے علاقے دا، رات وی انہاں ساݙا ساتھ ݙتا ہے، اڄ صبح وی، لیکن ڳالھ اتھاں ختم نہیں ہوندی۔ اے وقوعہ رات دا ہے، پورا شہر ڄاݨدا ہے کہ تقریباً ہک ماہ توں کوئی بندہ بلکہ بچے وی آرام دی نیندر نہیں سو سڳے۔ اساں ساری رات پہرہ ݙیندے ہیں، صبح اساں مزدوری کریندے ہیں۔ میرا پورا علاقہ پسماندہ علاقہ ہے، جیڑھا ڈیلی ویجز تے کم کریندا ہے۔ سارے دن دے تھکے مزدور رات کوں پوری رات جاڳدے ہن۔ اگر ایہا صورتحال رہی تاں ساݙی عوام نفسیاتی مریض بݨ ویسی۔ اہل علاقہ نال گزارش ہے، اے رات جیڑھا واقعہ پیش ہے، اوندی نوعیت اے ہے کہ اساں کیویں آکھوں قانون ساݙی رکھوالی کریندا ہے۔ سول دے وچ بندہ آئی، ساݙے گھر دے اڳے بائیک بند تھئی ہے، اساں ݙیکھݨا آئی بھئی ساݙے گھر دے اڳے بائیک بند تھئی، جیویں اساں ٻاہر آئے ہیں، او بندہ بھائی کوں پکڑ کے آہدا پئے جی تہاݙے کول پسٹل ہے، جبکہ بھائی دے ہتھ اچ ٹارچ ہئی۔ اور اتھاں نکتہ آلی اے ڳالھ ہے کہ انہاں دے کول پہلے وی ہک ملزم ہے جیڑھا کہ اپݨے بائیک تے ودا ہئی۔ پچھا اے ونڄے کہ جیڑھا منشیات فروش ہے، تساں اوکوں اپݨی بائیک تے ٻلہا کے کیویں ودے وے، جبکہ تہاݙے کول موبائل ہے؟ اور نالے پوائنٹ اے ہے کہ جیڑھا میرا گھر ہے، جیڑھا میرا پوائنٹ ہے، میکوں تھانہ صدر لڳدا ہے۔ تھانہ سٹی دا بندہ آ کے میرے بھائی کوں پکڑ کے تھانہ سٹی حبس بے جا دے وچ پوری رات رکھا ہے، کس حوالے نال رکھا ہے؟ کیا اتھارٹی ہے اوندے کول؟ اے اساں اپیل کریندے، ساکوں پہلی ڳالھ ہے اس چیز دا جواب ݙتا ونڄے۔ ݙوجھی، حکام بالا دے اڳے ساݙی گزارش ہے، اگر قانون کول رکھوالی نہیں ہوندی، وت ساکوں اجازت ݙتی ونڄے، اساں اپݨی کابینہ بݨیندے ہیں، اپݨی مدد آپ دے تحت، جیڑھی کہ اساں پہلے وی کریندے پئے۔ تقریباً ہک مہینے توں میرا پورا شہر جاڳدا پئے، ہک میں نہیں، میرا پورا شہر جاڳدا پئے۔ اے محلہ نہیں، قریشی والے توں چا کے محلہ للو بہار شاہ تک، اور گیپ وی نہیں آندا، ہر رات ڈکیتی تھیندی ہے، صرف اس وجہ توں تھی ویندی ہے، اساݙے ہتھ باؤنڈ ہن، ساکوں قانون نے پابند کر ݙتا ہے، جبکہ جیڑھے چور ہن، ڈکیت ہن، انہاں کوں سرعام چھوٹ ݙتی ڳئی، او ساݙے اتے سٹیٹ فائر کریندن۔ اساں اسلحہ ہولڈر، اپݨا لائسنس ہولڈر ہو کے انہاں دے اپݨا دفاع نہ کر سڳدے، ساݙے تے اتنی پابندی ہے۔ اساں ہک ٹارچ لائٹ ماروں، پوری رات حوالات اچ بند کیتا ونڄے۔ اے کتھوں دا قانون ہے؟ ساݙی ایس ایچ او صاحب کول اپیل ہے۔ ہاں، رات میں جس ٹائم ایس ایچ صبح ڳیا، او آہدے پئن جی تساں ڈی پی او صاحب دے، ایس ایچ او تھانہ صدر دے پیش تھیوو۔ اوں کول اے پچھو بھئی اگر ساݙا صدر تھانہ لڳدا ہے، توں رات میرے بھائی کوں تھانہ سٹی دے وچ کیڑھے قانون دے ذریعے رکھی رہی ہیں؟ کہیں تیکوں اے اختیار ݙتا ہے؟ اگر تیرے کول وردی دی طاقت ہے تو توں انہاں تے زور لا جیڑھے ظالم ہن، نہ کہ توں مظلوم دے اتے اپݨا زور کر۔ ساݙی داد رسی کیتی ونڄے، حکام بالا دے اڳے اپیل ہے۔ نالے میری ہک التجا ہے اہل محلہ کوں، جس طرح اڄ ساتھ ݙتا نے، اے ہک میرا پرسنلی میٹر نہیں ہے، پورے علاقے دا مسئلہ ہے، پورا علاقہ ڈسٹرب ہے۔ اگر کل بعد نماز جمعہ جتنا ساݙا جمع غفیر ہوسی، انشاءاللہ ساݙی پاور اتنی زیادہ ہوسی۔ اور ہک ڳالھ ٻئی وی ہے، اس ٹائم ساکوں کوئی سیاسی جیڑھا ہے سپورٹ کونی۔ اس ٹائم ساݙے کول وݙی پاور عوام دی انفرادی پاور ہے۔ ہر فرد ہک طاقت رکھدا ہے، معاشرے دے وچ فرد اکائی ہے، معاشرے دی اکائی ہے۔ جتنے زیادہ افراد ہوسن، انشاءاللہ ساݙا آواز وی بلند ہوسی، ساݙے حق رسی وی کیتی ویسی اور سݨا ویسی۔ اساݙے صرف دو مطالبے ہن، یا تاں حکومت اپݨا گشت کرے، جبکہ جتنا میݙا ایریا ہے کم و بیش چار گݙیاں ہوون یا موبائل سروس ہووے جیندے اتے رات کوں گشت کرے، تاکہ اساں جیڑھے دن دے تھکے مزدور ہوندے ہیں رات کوں سکون دی نیندر کر سکوں۔ اگر او نہیں کر سکدے، اساکوں اجازت ݙتی ونڄے کہ اساں اپݨی کابینہ بݨاؤں، کمیٹیاں بݨاؤں، ہر کونے تے 10 10 بندے ہوون، جنہاں کوں ہک عدد رائفل یا پسٹل دی وی اجازت ہووے۔ نالے ہک اے وی ریکویسٹ ہوسی کہ اگر رات کوں پولیس سول دے وچ آندی ہے، پہلی ڳالھ ہے سول دے وچ تک نہیں بݨدا، اساکوں کیا پتہ ہے پولیس ہے یا مجرم ہے۔ اساں مجرم سمجھوں، وت نکل آندن پولیس والے، اساں پولیس سمجھوں، ڈکیت نکل آندن، ساݙے تے سٹریٹ فائر کر کے لڳے ویندن۔ کیا ساݙی جان دی کوئی قیمت نہیں؟ کیا اساں اس ملک دے شہری نہیں؟ کیا اساں انہاں دے ٹیکس پے نہیں کریندے؟ اساݙے ٹیکساں توں اساݙی ڈیلی ویجز والی جیڑھی دیہاڑی ہے، اوندے وچوں اے اپݨی تنخواہاں پوریاں کریندن۔ اے جیڑھے تنخواہ گھندن، اے سکھ دی نیندر سمدن۔ اساں جیڑھی انہاں کوں تنخواہ پے کریندے، پوری رات چوکیدارا وی اساں کروں، نالے حوالات اچ اساں ونڄوں، کتھوں دا قانون ہے؟ لہذا میݙے اہل علاقہ کوں درخواست ہے، کل میݙا بھرپور ساتھ ݙیون۔ انشاءاللہ اتھوں اکٹھے تھی کے ویسوں، اور ٻہوں سارے چینل دی وی ساکوں سپورٹ ہوسی، میڈیا، سوشل میڈیا، اور اپݨا اپݨا جیندے بندے کول فیس بک اکاؤنٹ ہے، لائیو چلاوݨا ہے اس جیڑھا ساݙا احتجاج ہے۔ ساݙا اڄ پرامن احتجاج ہے، لیکن ڳالھ اے ہے کہ تنگ آمد تے جنگ آمد، اگر ساݙی داد رسی نہ کیتی ویسی، وت اپݨی مدد آپ دے تحت جیڑھا ساݙے کول تھیسی، انشاءاللہ اساں او کریسوں۔ گزارش ہے کہ کل پورا علاقہ بعد از نماز جمعہ ساݙے کول تشریف گھن آون، انشاءاللہ اکٹھے ہو کے تھانہ صدر ایس ایچ او صاحب کول ویسوں، انہاں کول یا پرمیشن گھنسوں یا انہاں کول سکیورٹی دا الرٹ کرویسوں کہ ساکوں سکیورٹی ݙتی ونڄے۔ ٻہوں نوازش۔ السلام علیکم۔